السلام عليكم ورحمة الله وبركاته خبجم توت هردفتو تشانا لنا افتيوب نجيني ربي بكم اجرتن هندتو اسن الرتها جراتو الرس فيديو هاروان اسن افتيبني لقاهم خيسن هن اولو أما درى محمد بن سلمان أكا كعبا قببه يون لقهينيس أرى لقها dubbiintun muslimoota addunyaa akka malee mufachiiste turte viidiyoo tana keessatti waa'ee kacabarraa haasoona mahammad bin salmaan kun hoo kacabaa gubbabahuun ergaa maal qaba osoon eegalle dura viidiyoo tana sheer godhuun dagatina dirqama kee bahachuuf yoo haarawa taate chaanaala naa'iftiyuub sabiskiraayib godhuun dagatin Videole YouTube hedduun laale komantiillee hedduun dubbise gariin namaa ni aara gariin ammoo humaan qabuja gariin namaa ammoo abukaato mahammad bin salmaan irraa dhaabbata ammoo ajaa'ibni mul'ate dhihoo tanatti namni mahammad bin salmaan irraa abukaato dhaabbate osoo kabajaa kaabaa muslimoota bira qabdu hin laalin ammoo gaafii jira ulamaa'iin dubbatte ni jirtii kana dura kacabaa gubbatti ol bahuun ni taamuun tahu anis gamanaa gamana je'eetiin viidiyoo sheekh saalex almaqaamisii arge kan muslimoonni miliyoonotaan lakkaa'amu isa amanee jala deemu maalif inni kun yeruma waa'ee diin waan rabbii waan rasuulaa waan shari'aa dubbate hunda booyinsaan eegala khushuu'aan dhugaa feetanii booyinsi kun dhugaadhamoo fakkeeffannaa wanni ja'u wal nama gaafachiisuu eegale waan qalbii namaa keessa jiru rabbi malee nam tokkoilleen beekuu dhabu waliin haa tahu itti fufna gara viidiyoo sheekh saalex almaqaamisiitiin isin dabarsa osoo mahammad bin salmaan aangoon qabatin akka kacabaa gubbaa bahuun dhoorkaa tahe dubbate ragaan isaa akka ulamaa'iin cufti waan kanarratti walii galaniin ammoo haasawa isaa kan yeroo dhiyoo keessa godhe keessatti eega mahammad bin salmaan aangoo qabate faallaasanii dubbate ammas adda baasee dubbate akka ragaan hin jirre kan kacabaa gubbaa bahuu dhoorku dubbiin nama dhibdiimi مي غرا فيديو تناتين اسن دبرسا افان عرباتي كذلك يمنعه جماهير اهل العلم ويمنعون اضرابه كذلك قال الشيخ بن سعدي والقول بان الصلاه على السطح كذلك تمنع هو الامير صعد على سطح الكعبه سطح الكعبه لم يقل احد من العلماء انه لا يجوز الصعود عليها لان النبي عليه الصلاه والسلام لما فتح مكه امر بلالا ان يصعد على سطح الكعبه وان يؤذن فقام رضي الله عنه وارضاه وصعد على سطح الكعبه واذن ولهذا العلماء بحثوا في مسائل الفقهية منذ قديم الدهر مسألة الصلاة فوق سطح الكعبة هل تجوز أو لا تجوز الصلاة ولا يمكن مناقشة هل تجوز الصلاة أو لا تجوز الصلاة حتى نثبت أولا أنه يجوز الصعود على سطح الكعبة فلم يقل أحد من أهل العلم أنه لا يجوز الصعود على سطح الكعبة الشافعي رحمه الله يقول إن صلى داخل الكعبة واستقبل أحد حيطانها صحت الصلاة وإن كان باب الكعبة مفتوحا وصلى جهة الباب فلا صلاة له لأنه لا يستقبل شيئا هذا رأي من الشافعي ويقول من صلى في سقفها يعني فوق سطحها فلا صلاة له لأنه لا يستقبل شيئا جمهور أهل العلم الأحناف والشافعية عند المالكية محمد بن عبد الحكم وداود الظاهري ورواية عند الحنابلة واختار الشيخ بن باز رحمة الله تعالى عليه والشيخ العلامة محمد بن صاحب بن عثيمين رحمة الله تعالى عليهم جميعا أنه يجوز أن يصلي الإنسان فوق ظهر الكعبة لا يوجد مانع شرعي من الصعود على الكعبة dhageeysanii gartan ammoo dubbiin isin dhibuun ooltu nu qoflan akkana ja'an akkana ja'an ja'anii nuti ammoo hanga ammaa hirribaan kaane rabbiin haa beeku hijiba hangam nu hijibanii nu gaafatan ilmaan islaamaa maalif akkana diin irraa fagaatanii hanga ammaa deebisaa barbaadaa jirtaniimi dubbiin ifa duuba sheekh saalex almaqaamisiin shari'aa rabbii dhiisee waan gara mootummaa irkate fakkaata ammoo ajaa'iba mahammad bin salmaan kaabaa gubbaa bahuun kaabaan diigamuuf dhiyaatteerra nama qaceelcha isiin baduuf ammoo sanis rabbumaatu beeka mahammad bin salmaan kaabaa gubbaa bahuun wanni gaariin islaamni biyyootan islaamaa keessaa qabu hundi dhumatte fakkaatti ارجمان ربي صلى الله عليه وسلم
مالجي كعبان من ربي خبجما كبلانا ما في أنبياء أمس مليكون يتين توافني زمن الديرة إرّا أمس كبلا مسلموتاتي إيه قدتشين إفا إسلاماتين إفتي أمو زمن بودا خيستي كعبان نديغمتي إيه داوتا خيني خبجما نديغمتي كعبان نوتس سببا إسين التديغمتو في أكاتا إسين التديغمتو إسين يفهمنا يرو أمان درا خيستي كعبان ديغموف إتدولمتي دولة جبا خيسترتي ور أمان درا خدتشي خيستي فساد دلغنين إنس أبرها جاما يرو ما أركي خبجا في ألفين كعبان تنقبدو عربا برتي ياد إساني غرمان أوفي إجاري توقوتي ديبسو بربادي سونس بتسكان بالكليس جام يرو ما أرغي عربني تايساتناف تييفنا خنوفي دبو سنيف آري كعبرتي لولا لبسي لفاخي ورانا إساك أبتي غر إسي دفي أمو إيغمس ربي من إسا خبجا ماف جدو إساتي في جدو خايو إسا أدام مري إرغما ربي نوف أخيخي تري غر ملتوون ملتو كيامان دابتوتي نمك أجيل تترى من ربي خبجمان ديغمو أما ستي أخيخون غر قربا دلغا فقطو تنا دلغو إنس نمح بشاتي كعبان أر مسلمتون اتسالاتن زبن الرابودا ندبمتي ربي ورها بشا قراتشا اتبوباسا نما مكان إسا زسوي كتين جامو واني أكس جاميفس قلنا مغولي إسات الراهي لخد أخدت كعباتنا الدباسة بركي بركتي الدباسة أفت إسيت الراهي اللي إسي كلسا نهما ما أكاتان إني إتي إسي جيسوس ربين كعباتنا بك خبجا بك نغيا قولي إرغما ربي صلى الله عليه وسلم حديث صحيح خيستي أخيخي حديث أبي هريرة خان إمام أحمد خيستي دون فتك عباتنا والرئيسة قربافني دون فتما واني جدو رغات مر الرعوديسي إرغما ربي صلى الله عليه وسلم نجي كعباتنا نبال ليسا نمنز السويقتين جامو بيها بشارة مالجي يخرب الكعبة ذو السويقتين من الحبشة ويسلبها من حليها ويجردها من كسوتها ولكأني أنظر إليه أصيلع أفيدع يضرب عليها بمصاحيه ومعوله وستهدم على يد السويقتين وهذه من علامات الساعة الكبرى النبي صلى الله عليه وسلم يقول أو الصغرى يقول النبي صلى الله عليه وسلم يأتي ذو السويقتين يهدم الكعبة حجرا حجرا ينقض الكعبة حجرا حجرا يهدم الكعبة ويقلعها حجرا حجرا يقول صلى الله عليه وسلم كأني أنظر إليه أسود أفحج يقلعها يعني الكعبة حجرا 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 رجل فيه عاهة أعرج نحيل ضعيف مشوه يهدم الكعبة حجرا حجرا قياساً دو الدنيا جالتاً أكسما دو أسجباً أمو يرون كعبان اتبالي فمتو دجير را شكي تكمالي زبان بودا خيسة تها ربي ماليس نمتو كلين هم بيخو أمو مسلمتون إيسون إساني تكاتي جرا من ربي قدسون لبو إساني خيسة تي خبجا إسي تسلون فتشون أكاتا إساتي أكا ريفو دبان حديثاً وصو فيديو هندوم ندرا وان تكون جتشو بربادا واني محمد بن سلمان دلقي اكا خياتي وان هنتاني مسلموت الراهيس على ما خيري ملسو ديهو الراهيس تهي فقو الراهيس امو دبين ندبتي والرجال ديم نقارين افيف ججيرا مي اسلام اللي ججيري قافن اف برو الرا علماء اف خبجا قدان كابتوري اما ساكسوما وان هي يادم نغرو حق الراني أساني يوخان حق أني ججيرانين أمو غرين إساني ججيراماني لغال لي ججيراني إرراهل لي چلسان أميركان أغر تاني حركة دي ريفتي بي إسلاما چوفا خيسان زياران بودر ترامب سعودي زيارتون أكتي ياد وراتي في خرا علماء ججيري هنگرر تون لغا دادوبا يو إسان فوداتو اللي باتن قيوتان لفو خيساتيس وان أس ديما هم بينو
دبين أكتي والد أبا جونتون خيريت واسديم نمتي مولدتو أسيتين دابا أرى يو هارا وتاتن چانالنا افتيو سبسكرايب قدع وديفنو ديسكريبشن جلا لا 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 جزاكم الله السلام عليكم.